الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا مرشدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار استغفر الله اتھے استغفر الله کہنا چاہیے اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وكيف تكفرون بالله وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم إليه ترجعون وقال الله تبارك وتعالى في مقام آخر وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ كُلُّ نَفْسٍ ذَائِقَةُ الْمَوْتِ عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام
جس دور پہ دنیا نازا تھی اب ہم زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، جی ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے، تو خاک سے پیدا ہوا خاک میں مل جائے گا، فکر آخرت اور مرنے کے بعد کیا ہوگا میرے نادر بھٹی صاحب اور جو مینوں عنوان دیتا، اللہ اکبر، میں عرض کر رہا سا تو خاک سے پیدا ہوا خاک میں مل جائے گا، اے وہی انجام تیرا جو تیرا آغاز تھا، پھر یاد آئے مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی رحمت اللہ تعالی، اللہ جتھے تیرا ولی لیٹیا انہاں دی قبر تے کروڑوں رحمتاں دے نزول فرما دے، سب تو زیادہ اگر انہاں نو مولانا عبد الرحمن عاجز جنہاں نو میرے استاذی المکرم خطیب پاکستان بلبل قرآن واعظ شیری بیان حضرت مولانا قاری محمد یعقوب صاحب اسلام آبادی حفیدہ اللہ زگیدہ شرفا نے انہوں نے لقب دیتا اقبال ثانی دا لقب اگرچہ دیتا ہے تو میرے استادہ نے دیتا مولانا عبد الرحمن عاجز مالیر کوٹلوی نو، اللہ اکبر اللہ اللہ، اور سب تو زیادہ انہوں دا قصیدہ پڑھیا ہے، انہوں دا کلام پڑھیا ہے تو خطیب پاکستان شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ نے، اور اس تو بعد مولانا تو بعد حضرت شیخ القرآن تو بعد اگرچہ کسی نے پڑھیا ہے تو میرے استاذی المکرم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی نے پڑھے، اللہ اکبر، فرماندے نے جانا کی جب یاد نہیں تو پھر آنا بھی ناکام گیا، آنے والا جائے گا صبح ہو گیا یا شام گیا، اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی، حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام آقا دو جہاں پیغمبر اعظم امام اعظم میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما، رہبر و رہنما، رہنما نہیں رہبر و رہنما، امام اعظم پیغمبر اعظم میرے اور تہاڑے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ، سارے سارے بولو میرے اور تہاڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ، سارے سارے صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے بھائیوں محترم ساتھیوں ذیوقار علماء کرام قراء کرام اور اسی طرح عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا ناچیز ادنا جے طالب علم دا بیان کرنا تساں تمام احباب دا سماعت فرمانا، میری حاضری جناب دی تشریف آورین و اللہ اپنی بارگاہ شرف قبولیت اندر نوازے، پیارے بھائیوں جس طرح کے میرے بھٹی صاحب نے مینوں عنوان دیتا ہے اور بڑا ہی دکھاں بھریا عنوان ہے اور بہت زیادہ درد دل والا یہ بیان ہے، میرے سکت نہیں کہ میں
اس طرح بیان کر سکا جس طرح کہ تہاڈی محبت ہے، لیکن تسی اپنی محبت بھرپور فرماؤ اور ذوق دے نال، شوق دے نال، انہماک دے نال، توجہ دے نال، پورے جناب محبت دے نال بیٹھو، اللہ پاک تہاڈا منٹ منٹ لگے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو، میں جو عرض کرنا ہے فکر آخرت، سفر آخرت اور چند ایک جناب پہلو مرنے کے بعد کیا ہوگا، بس پھر اتھے بات مکمل ہو جائے گی۔ اللہ کو دعا، اللہ مینو کتاب و سنت دے مطابق صحیح معنی اندر بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جناب نو سن لینے دی، اور مینو اور توانو اللہ سن سنا کے ادھے تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے۔ پیارے بھائیو، اصل بات عمل ہویا کر دیئے، اگرچہ بندہ بے شک پانچ منٹ دا خطاب سنے، پانچ منٹ دی ہاں جی تلاوت سنتا ہے قرآن پاک دی، پھر عہدے تے عمل واسطے عملی میدان دے اندر اتر آندا ہے، عملی میدان اختیار کر لیندا ہے، عملی میدان اندر اتر آندا ہے، عمل شروع کر دیندا ہے، او دی دنیا بھی بہتر بن جاندی، اون دی آخرت بھی بہتر بن جاندی۔ تے بے شک ساری ساری رات واز سنو، ساری ساری رات جلسے سنو، علماء دے جناب بیانات ہندے چلے جان اور تسی سن دے چلے جاؤ، لیکن صبح ساڑی فجر ہی رہ جاوے، ہاں جی تے کی او سنان دا فائدہ اور کی سنن دا فائدہ؟ نہ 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 سنیو، بے شک ہاں جی وَخَيْرُ الْقَلَامِ مَا كَلَّا وَدَلَّا، ہاں جی بیان تھوڑا ہوئے، کلام تھوڑا ہوئے، لیکن دلائل نال بھرپور ہوئے اور جامع ہوئے، اور پھر وہ دیتے عمل ہوئے تے جناب بیان کرن دا مل مڑاندا ہے، اور ٹائم لگیا بھی جناب او دا فائدہ ہوندا، پھر منٹ منٹ لگیا تیرا اللہ دے دربار دے اندر تیری نجات دا ذریعہ بن جائے گا۔ تو میدان، عملی میدان اندر آ جا، عملی میدان دے اندر آ کر کے جناب پورا جناب انہماک دے نال، پوری کوشش دے نال، ہاں جی نماز، قرآن اور تہجد، اور اسی طرح جناب روزے، حج، نمازاں، زکاتاں سارا کچھ ادا کر، پھر ویکھی تیری دنیا اندر بھی انقلاب آ جائے گا، تیری آخرت بھی اللہ بہتر فرما دیں گے۔ پیارے بھائیو، سنیا جی فکر آخرت، آخرت دی فکر، اے جناب بنیادی واز ہے، انہوں سارے انہوں چاہید ہے، میرے واسطے تو آڑے واسطے اے سبق امیز واز ہونا چاہید ہے، اور اے دیتے جناب سانو عمل پیرا ہونا چاہید ہے۔ یارو اے دے اندر کوئی بندہ، کوئی دنیا دے اندر، کوئی پوری دنیا دی روے زمین تے رہندا ہویا، کوئی اس جناب بیان دا انکار نہیں کر سکدا، اور کوئی جناب موت تو دور نہیں جا سکدا، موت تو دوڑیا نہیں جا سکدا۔ اللہ اکبر، اللہ اللہ، فکر آخرت، ہاں جی آخرت دی فکر۔ اگرچہ اے ویکھو کوئی سٹوڈنٹ بی اے کلاس دا، یا جناب ایف اے کلاس دا، یا میٹرک دا، او دا جدو امتحان آندا ہے، قریب آ جاندا ہے، انہوں اپنے امتحان دی فکر شروع ہو جاندی ہے، او جناب آوارہ گردی چھڑ دیندا ہے، او جناب آوارہ بچیاں دے نال کھیڑنا ختم کر دیندا ہے، اپنیاں کھیڑاں ختم کر کے دن رات ایک کر کے محنت کردا ہے، کیوں؟ میرا رزلٹ آئے گا، میں جناب پورے سکول دے اندر، اساتذہ دے سامنے، طلباء دے سامنے، اگر میرا رزلٹ برا آیا، میرے نمبر کٹ ہوئے، میں فیل ہو گیا، اساتذہ دے سامنے میری بستی ہوئے گی، طلباء دے سامنے جناب میری انسلٹ ہوئے گی، تے پھر وہ دن رات ایک کر کے محنت کرتا ہے، اور اپنی جناب اس امتحان دی فکر کرتا ہے، ادھی ادھی رات تک جاگ کر کے اس امتحان نو یاد کرتا ہے، اپنے سبجیکٹ سارے یاد کرتا ہے، کی وجہ ہے؟ انہوں جناب فکر ہے کہ میں کامیاب ہو جاواں۔ اسی طرح اگر کوئی جناب، اللہ اکبر، اللہ اللہ اللہ، سیاست دان ہے، وہ دی سیاست دا وقت قریب آندا ہے، الیکشن دا وقت قریب آندا ہے، وہ دن رات ایک کر کے بے شک اگے جناب، ہاں جی جناب رات نو فوراً سو جاندا ہوئے، جا رات نو اپنی محفلاں اٹینڈ کردا ہوئے، تے کوئی انہوں فکر فاقہ نہیں ہوندا، نہ عوام دا، نہ جناب کسے قسم دی انہوں پریشانی ہوندی ہے، انہوں پریشانی ہو دو ہوندی ہے جدو دا الیکشن قریب آندا ہے، انہوں فکر لائق ہو جاندی ہے، وہ جناب دن رات ایک کر کے، ہاں جی بے شک جس گھر وچ آٹا روٹی بھی نہیں پکتا،
ਲੱਗਦੀ। ਹਾਂ ਜੀ, ਕਈ ਕਈ ਦਿਨ ਚੁੱਲ੍ਹੇ ਅੱਗ ਨਹੀਂ ਬਣਦੀ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾ ਕਰਕੇ ਉਸ ਘਰ ਵਾਲੇ ਨੂੰ ਚੌਧਰੀ ਸਾਹਿਬ, ਮਾਰ ਸਾਹਿਬ, ਰਾਣਾ ਸਾਹਿਬ, ਗੁੱਜਰ ਸਾਹਿਬ, ਪੱਟੀ ਸਾਹਿਬ, ਡੋਗਰ ਸਾਹਿਬ ਕਹਿ ਕੇ ਪੁਕਾਰਦਾ। ਕੀ ਵਜ੍ਹਾ? ਕਿਉਂਕਿ ਜਨਾਬ ਮੇਰਾ ਲੱਖਾਂ ਰੁਪਈਆ ਜ਼ਾਇਆ ਨਾ ਹੋ ਜਾਵੇ, ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਜਨਾਬ ਸ਼ਰਮਿੰਦਗੀ ਹੋਏਗੀ। ਮੈਂ ਇਲਾਕੇ ਦਾ MP ਹੈ, MNA ਆ, ਮੇਰਾ ਜਨਾਬ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਾਮ ਹੈ, ਮੇਰਾ ਇੱਕ ਵਕਾਰ ਹੈ, ਮੇਰਾ ਇੱਕ ਮਿਆਰ ਹੈ। ਮੈਂ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਨਾਕਾਮ ਨਾ ਹੋ ਜਾਵਾਂ, ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਵਾਂ, ਉਹਨੂੰ ਆਪਣੀ ਸਿਆਸਤ ਦੀ ਫਿਕਰ ਲਾਇਕ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕੋਈ ਜਨਾਬ ਸੀਜ਼ਨ ਆ ਜਾਂਦਾ, ਅਗਰ ਕਾਰੋਬਾਰੀ ਆਦਮੀ ਹੈ ਉਹਦਾ ਕੋਈ ਜਨਾਬ ਸੀਜ਼ਨ ਆ ਜਾਂਦਾ ਕਿਸੇ ਉਹਦੇ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ, ਉਹ ਦਿਨ ਰਾਤ ਮਿਹਨਤ ਕਰਦਾ ਕਿਉਂ ਸੀਜ਼ਨ ਕਮਾ ਲਈਏ। ਅਗਰ ਸੀਜ਼ਨ ਰਹਿ ਗਿਆ ਤਾਂ ਮੈਂ ਜਨਾਬ ਨਾਕਾਮ ਹੋ ਜਾਵਾਂਗਾ ਆਪਣੇ ਕਾਰੋਬਾਰ ਦੇ ਅੰਦਰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਅੱਲਾ। ਯਾਰੋ, ਇਹ ਦੁਨੀਆ ਦੇ ਮਾਮਲਾਤ ਨੇ, ਇਹਦੇ ਅੰਦਰ ਸਾਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਫਿਕਰ ਹੈ, ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਸਾਨੂੰ ਅਹਿਸਾਸ ਹੈ, ਅਸੀਂ ਦਿਨ ਰਾਤ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਅਗਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਜਨਾਬ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਬੰਦਾ ਬੈਰੂਨੇ ਮੁਲਕ ਜਾਣ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰਦਾ, ਉਹ ਜਨਾਬ ਮਹੀਨਾ 10-20 ਦਿਨ ਪਹਿਲੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਂਦਾ ਮੇਰੀ ਟਿਕਟ ਓਕੇ ਹੋ ਚੁੱਕੀ ਹੈ, ਮੈਂ ਹੁਣ ਜਨਾਬ ਅਨਕਰੀਬ ਜਾਣੇ ਵਾਲਾ। ਉਹ ਆਪਣੇ ਸੂਟ ਬੂਟ, ਜ਼ਿਆਦੇ ਰਾਹ ਸਫ਼ਰ, ਜ਼ਿਆਦੇ ਰਾਹ ਸਮਾਨ, ਆਪਣਾ ਸਾਜ਼ੋ ਸਮਾਨ ਇਕੱਠਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਔਰ ਆਪਣੀ ਤਿਆਰੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ। ਲੇਕਿਨ ਯਾਰੋ, ਉਹ ਤਾਂ ਪਤਾ ਫਲਾਂ ਦਿਨ ਮੇਰੀ ਟਿਕਟ ਜਨਾਬ, ਮੈਂ ਜਨਾਬ ਫਲਾਂ ਦਿਨ ਮੇਰੀ ਫਲਾਈਟ ਹੈ, ਅਤੇ ਲੇਕਿਨ ਉਸ ਟਾਈਮ ਦੀ ਅਸੀਂ ਤਿਆਰੀ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਪਾਕ ਨੇ ਤਜ਼ਕਰਾ ਕੀਤਾ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ। ਕਹਿ ਦਿਓ ਢਿੱਲੇ ਨਹੀਂ ਪੈਣਾ, ਮੈਂ ਸਫ਼ਰ ਵੀ ਕੀਤਾ ਹੈ, ਜੁਮਾ ਵੀ ਪੜ੍ਹਾਇਆ ਹੋਇਆ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਢਿੱਲੇ ਪੈ ਗਏ ਤਾਂ ਮੈਂ ਨਾਲ ਹੀ ਬ੍ਰੇਕ ਲਾ ਦੇਵਾਂਗਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਕਰਕੇ ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਚੰਦ ਮਿੰਟ, ਹਾਂਜੀ, ਕੋਈ 2-4 ਮਿੰਟ ਜਨਾਬ ਬਿਆਨ ਹੋ ਜਾਵੇ, 2-4 100 ਮਿੰਟ ਵੀ ਬਿਆਨ ਹੋ ਸਕਦਾ ਹੈ। ਹਾਂਜੀ, ਮੈਂ ਮਿੰਟਾਂ ਵਾਲਾ ਖਤੀਬ ਹਾਂ, ਘੰਟੇ ਵਾਲਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਮਿੰਟਾਂ ਦੇ ਹਿਸਾਬ ਨਾਲ। ਬੇਸ਼ੱਕ ਮੈਂ 100 ਮਿੰਟ ਬਿਆਨ ਕਰਾਂ, 200 ਮਿੰਟ ਬਿਆਨ ਕਰਾਂ, ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਡਿਪੈਂਡ ਕਰਦਾ। ਅਗਰ ਜੇ ਤੁਸੀਂ ਮੁਹੱਬਤ ਕਰੋਗੇ 200-400 ਮਿੰਟ ਬਿਆਨ ਹੋ ਜਾਏਗਾ, ਅਗਰ ਨਹੀਂ ਤਾਂ ਫਿਰ ਜਨਾਬ ਮੈਂ ਚੰਦ ਮਿੰਟਾਂ ਅੰਦਰ ਬ੍ਰੇਕ ਲਾ ਦੇਵਾਂਗਾ। ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਇੱਧਰ ਵੇਖ, ਤਵੱਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ, ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦਾ ਨਾਮ ਬਾਰ ਬਾਰ ਆਏਗਾ ਨਾ ਮੇਰੇ ਆਵਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ, ਅਤੇ ਮੈਨੂੰ ਬਾਰ ਬਾਰ ਜਨਾਬ ਹਿਲਾਉਣਾ ਜੁਲਾਉਣਾ ਨਾ ਪਵੇ। ਆਪਣੇ ਆਪ ਆਪਣੇ ਨਬੀ 'ਤੇ ਦਰੂਦ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਮਸਨੂਨ ਪੜ੍ਹਨਾ ਹੈ, ਮੇਰੇ ਔਰ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ, ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹੀ ਵਸੱਲਮ ਤੇ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਇਆ ਜੀ, ਵਮਾ ਜਅਲਨਾ ਲਿਬਸ਼ਰਿਨ ਮਿਨ ਕਬਲਿਕਲ ਖੁਲਦ ਅਫਾ ਇਨ ਮਿਤਾ ਫਹੁਮੁਲ ਖਾਲਿਦੂਨ ਕੁੱਲੁ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਤੁਲ ਮੌਤ ਕੁੱਲੁ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਨ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬਿਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਗਵਾਹੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਫਰਮਾਇਆ أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਬੇਸ਼ੱਕ ਕਿਹੋ ਜਿਹਾ ਬੰਦਿਆ ਤੇਰੇ 'ਤੇ ਵਕਤ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਹ ਇਨਸਾਨ ਬਦਗੁਮਾਨੀਆਂ ਅੰਦਰ ਫਿਰਨਾ ਹੈ ਨਾ, ਇਨਸਾਨ ਤੂੰ ਐਸ਼ੋ ਇਸ਼ਰਤ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰ ਰਿਹਾ, ਭੁੱਲ ਗਿਆ ਨਾ ਆਪਣੀ ਆਖਰਤ ਨੂੰ, ਭੁੱਲ ਗਿਆ ਨਾ ਆਪਣੀ ਮੌਤ ਨੂੰ, ਭੁੱਲ ਗਿਆ ਨਾ ਆਪਣੀ ਫਿਕਰ ਆਖਰਤ ਨੂੰ। ਨਾ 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 ਮੇਰੇ ਵੀਰ, ਇੱਧਰ ਵੇਖ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਨੇ ਗਵਾਹੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, أجل الله إذا جاء لا يؤخر। فرمایا کوئی پتہ نہیں, لا يؤخر, کس ویلے کس بندے دی زندگی دی شام ہو سکدی ہے۔ سونے آ, میں تینوں اج ساتھ دلانا آیا, سفر آخرت واسطے تیاری کروانا آیا نا, اس واز نو ایویں نہ جانی میرے ویر, اینوں دل و دماغ دیاں تختیاں تے لکھ جاویں۔ اللہ دا قرآن ہے, لا
یؤخر، جے دے اندر ذرہ برابر تاخیر نہیں ہوئے گی نا، ذرہ برابر مہلت نہیں ملے گی نا، انج نہیں ہوئے گا، اجے جناب کچھ دن ٹھہر جاؤ، میں اپنی نیکیاں کر لواں، میں اپنے واسطے جناب کچھ نیکیاں کما لواں، گناہاں دی معافی منگ لواں۔ اللہ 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 اللہ، ہن اللہ نے مینوں توانوں وقت عطا فرمایا ہے، ہن اللہ کریم نے مینوں توانوں جناب یہ وقت دتا، اس وقت نو منٹ منٹ نو یار غنیمت جان، یہ دی قدر کرے گا، یہ قیامت والے دن یہ لمحات یہ منٹ گھڑیاں لگیاں ہوئیاں اللہ تے او دے رسول دے دین واسطے، یہ قیامت والے دن تیریاں گواہیاں دین گئیاں نا، اگر اس وقت دی قدر نہ کیتی، اس وقت نو جناب غنیمت نہ جانیا، یہ وقت تے گزر ہی جانا ہے نا، مگر جدو تیری زندگی دی شام ہوئے گی نا، کوئی پتہ نہیں کیڑے موڑ تے شام ہو جاوے، پھر ذرہ برابر تاخیر نہیں ہوئے گی نا، ذرہ برابر ایک منٹ بھی نہیں لگے گا تینوں بد مل جاوے نا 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 نا۔ ادھر ویکھ اللہ دے قرآن نے نقشہ کھچیا ہے نا میرے ویر، اللہ اکبر اللہ اللہ، ایک مثال دیندا بات سمجھاندا چلا جاواں، اے نوجواناں دا اکثر ذہن ہویا کردا ہے جناب اجے تے ساڈے تے جوانی ہے نا، اجے جناب اسی پورے بھرپور جواناں نا، اجے ساڈی قوت بحال ہے، اجے ساڈا جناب کوئی ویلا نہیں مرن دا نا، اللہ اکبر اللہ اللہ اللہ، اجے تک اسی نوبر نواں نا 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 سونیا، اے اللہ دیاں مرضیاں نے، او چاوے تے جناب کسے نوجوان نو بلا لوے، او چاوے تے کسے بڑھڑے بابے نو سد مار لوے، ایک باپ بیٹا فصلاں دے اندر کم کاج کر رہے نے نا، باپ نو چھوٹا جنا بیٹا کہندا ہے، کہندا بابا میں فصلاں پکیاں وڈھیندیاں ویکھیاں نے، باپ نے سنیا تے اکھاں چوں آنسو آ گئے، کہندا پترا تو فصلاں پکیاں وڈھیندیاں ویکھیاں نے، میں کچیاں لپیندیاں ویکھیاں نے۔ اللہ اکبر، او چاوے تے کسے چھوٹے جے بچے نو ماں دی گودی چو بلا لوے، ابو دی گودی چو بلا لوے، او مرضیاں دا مالک ہے نا میرے ویر، اپنی جوانی تے مان نہ کریا کر۔ اے پچھلے دنوں دی بات ہے، چند ایک جناب اللہ اکبر تیسرا ہفتہ ہے نا، میرا خالہ زاد بھائی محمد سجاد شاہد کے کسے نے فیس بک تے ویکھیا ہوئے، جناب میں اچانک اپنی نوکری تو واپس گھر نو جا رہے ہیں، رستے دے اندر چکر آئے گر گیا، اللہ اکبر دماغ اندر چوٹ آ گئی، ہن اس وقت قومے اندر جنرل ہاسپٹل دے اندر موجود داخل ہے نا، اللہ اکبر اللہ اللہ، سارے ویر بھائی ماں باپ رشتے دار اللہ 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 اللہ، بس ایو لفظ انہاں دی زبان تے چنگا بھلا، ہنے چنگا بھلا نوجوان جناب تقریباً 30-35 سال عمر ہے نا، لیکن اللہ دیاں مرضیاں نے، او جو چاہے سو کر کے وکھا دے وے، انسان او جنوں چاہے ازمائش دی زندگی دے دے وے، او جنوں چاہے خوشحالیاں دیاں زندگیاں تا فرما دے وے۔ آخرت میں دسنا چاہنا نا، میں آج فکر آخرت سفر آخرت بیان کرنا چاہنا نا، ادھر ویکھ اللہ دے قرآن نے گواہیاں دتیاں نے، کلا اذا بلغت التراقی وقیل من راق، کھولو بول پیا سا چھاتی اندر رک گیا، ایویں جناب سا اکھڑ اکھڑ کر کے آ رہا ہے نا، یہ بندہ بستر مرگ تے لیٹیا ہوا ہے نا، ادھر آواز دیندا ہے اپنی ماں نو، امی پانی پلا دیو تیرے نے ستایا ہے نا، پیاس بہت ڈاڈی لگی ہے نا، مامی کئی راتاں تو جاگدی آندے ہو نا، سولی تے وی بندے نو نیند آ جاندی ہے، ماں نے کتنی راتاں گزار چھڑیاں، ماں سو گئی ہے نا، آواز دیندا اپنی بہنا بھی سو گئی ہے نا، اسی طرح اپنے بھائی نو آواز ماردا ہے نا، ویر بھی سو گیا ہے نا، آواز دیندا اپنے شفقت کرنے والے بابے نو، ابا بھی سو گیا ہے نا، ہار من کے اکھ تھک کے آواز دیندا ہے اپنے مالک نو، عرض کردا اللہ تو ہی جاگنا ہے کہ سو گیا ہے، عرشاں والے آ تو بھی ستا ہے کہ جاگنا ہے، اللہ فرماندن میرے بندے میرے بارے اندر پوچھنا چاہنا ہے، میریاں تے صفتاں نے، اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم،
خطیب ایشیا رحمت اللہ علیہ قاری عبدالحفیظ صاحب، اللہ میرے جتے خطیب ایشیا لیٹے نے، اللہ قاری صاحب دی قبر تے کروڑوں رحمتہ دے نزول فرمائے۔ شیخو پورے دا بتی چوک ہے، قرآن پڑھ رہے نے، ادھی رات دا وقت ہے، اللہ دی پہچان کروا رہے نے، تے اے وہی آیت پڑھ رہے نے، اللہ لا الہ اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، الغرض اللہ فرما دینے، میرے بندے تو آکھیا سی کہ تو سو گیا کہ جاگنا ہے نا، میرے بندے نیت تے دور دی بات رہی ہے، مینو تے کدی اونگ بھی نہیں آئی ہے نا، اللہ تاخذو سینہ تو والا نو، اللہ دیاں صفتاں نے، ہو اللہ ہو اللہ۔ میرے بھٹی صاحب آندے سن، قاری جی قرآن پڑھے آجے، میں نوکر اللہ دی مہربانی نال، میں حاضر، میں تیری خدمت دے اندر، میری نوکری پکی، تیری محبت پکی ہے۔ اللہ دا ونجن قرآن بولیا، اللہ دیاں صفتاں نے نا، ہو اللہ اللہ ہو اللہ الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله هو الله الذي لا إله إلا هو الملك القدوس دوش السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله هو الله هو الله الخالق الباري المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم۔ اے اللہ دیاں صفتاں نے نا، اے اللہ دیاں تعریفاں نے نا، الغرض ان جناب موت نے اور زیادہ اپنا قرب اختیار کیتا، ادھر قرآن نے نقشہ کھچیا ہے نا، کلا اذا بلغت التراقیا وقیل من راق، دم اکھڑن لگ پے، ساں چھاتی اندر رک گیا ہے نا، کردا ارپر دی جناب، یہ دے واسطے جناب سارے آ جاندے نے نا، ایدی کیفیت بدل دی جا رہی ہے، حالت بگڑ دی نظر آن دی ہے نا، کوئی ڈاکٹر نو صدا رہا ہے نا، کوئی مولوی صاحب نو دمہ واسطے بلا رہا ہے نا، کوئی سرجنہ نو فون کر رہا ہے نا، اللہ اکبر اللہ اللہ اللہ، مگر آواز لگ دی ہے، وَظَنَّ أَنَّهُ الْفِرَاقُ، ان جدائی دیاں گھڑیاں قریب آ گئیاں نے، ان جدائی دے ویلے آ گئے نے نا، ادھر ماں بولی ماما ہی ہویا کر دیے نا، ماں بول کر کے عرض کر دی اللہ دے سامنے، اللہ میری جلی ویک گئی، کلی ویک گئی، مکان وکیا کوئی گال نہیں، دکان وک گئی کوئی گال نہیں، عرشا والے اللہ جی ان سب کچھ ویچ کر کے کرایاں تے دھکے کھا رہے ہیں، عرشا والے اللہ ہن جان حاضر اے دی تھر مینو بلا لے، مگر میرے بچے نو شفا عطا فرما دے، نا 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 نا، اے نبے موڑ دیا باسیا، چیچا وطنی دے رہنے والے آ، اردا گر تو آنے والے میرے ویر، سونے او اے باریاں اللہ نے مقرر کر چھڑیاں نے، اے وقت میرے رب نے مقرر فرما چھوڑیا ہے نا، کوئی کسے دی موت نہیں مریا کردا، کوئی کسے دی واری نہیں مریا کردا، جے دے واسطے حضرت اسرائیل آ گئے نے نا، اسے نہیں جانا ہے نا، جے دا وقت آ گیا ہے نا، الغرض ادھر قرآن بولے، اول تفت
التفت الساق بالساق پنڈلی پنڈلی نہ ٹکرا گئی سانس چھاتی اندر نکل رہنے نہ دم رخصت ہو رہنے نہ الی ربک یوم اذن المساق ہن تیرا تیرے رب دی ملاقات دا وقت قریب آ گیا ہے تیرے رب نے تیرے نال جناب اپنے مالک حقیقی نو جا ملنا ہے نا اپنے رب نال ملاقات دا وقت آ گیا ہے نا اے دے دم رخصت ہو گئے نے نا انا للہ و انا الیہ راجعون ہن ملکہ در ملکہ کالاں کھڑک گئیاں کہندے نے جلدی آؤ رشتے دارو ادھر ویکھو اپنے پیارے نو دفنائیے اپنے پیارے نو کفن دئیے اللہ اکبر اللہ الغرض جناب اے دی روح نکل گئی ہے روح پرواز ہو گئی ہے نا کوئی جناب بیری دے پتر لین واسطے دوڑیا کوئی اسی طرح جناب اعلان کروان دوڑیا ہے نا ہن جناب ایندا اے دی دم رخصت ہو گئے نے اللہ اکبر اللہ اے بندہ فوت ہو گیا ہے نا میرے ویر سپیکر اندروں آوازاں لگ گئیاں نے نا اعلان ہو گئے نے نا اللہ اکبر اللہ اے بندہ فوت ہو چکا ہے نا ہن اینو نہلانے دیا تیاریاں شروع ہو رہی نے الغرض جناب اینو پھٹے تے لٹایا جاندا ہے میں بات مختصر کراں اللہ اکبر کبیرہ پھٹے تے لٹایا جاندا ہے نا مسجد دے اندروں کھٹڑی منگواؤ پھٹا منگواؤ ادھے تینو نہلا دئیے اللہ اکبر اللہ اے کرنڈی دا سوٹ پایا ہویا اے جناب لٹھے تے کاٹن دے سوٹ پائے ہوئے شر شر کر دینے نا انہاں نو کینچیاں نال پھاڑ دتا جاندا ہے نا اے لیندیاں لیراں بنا لیاں جاندیاں نے کفن اے کپڑے اتارے گئے نے نا اللہ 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 پھر تک جناب اگر ہاتھ دے اندر جناب سم مندری انگوٹھی وغیرہ پہنی ہے گھڑی پہنی ہوئی ہے نا اے بھی اتاری گئی ہے جیب اندروں پیسے نکالے گئے نے یاراں بیلیاں نے موبائل کڈ لے نے نا میرے ویر جیڑیاں چیزاں نال تو پیار کردا رہیا ہے دنیا نال محبت کردا رہیا ہے دنیا نال پیار کردا رہیا ہے اسے دنیا نے تیرے نال بے وفائی کر دینی ہے کوئی چیز تینوں نال نہیں لے جان دینی ہے کوئی چیز تیرے جسم نال رہن نہیں دینی ہے نا تاکہ پتہ چلے دنیا والیاں نو یار اے دنیا فانی ہے دنیا بے وفا ہے بندے آ تو اسے دنیا واسطے بھائی بھائی داک کھا رہے ہے اسے دنیا واسطے یارو والدین بیٹیاں داک مار رہے نے اسے دنیا دی خاطر اللہ کو اکبر اللہ اللہ والدین اولاداں تے کیس کر رہے نے اولاداں ماں باپ تے کیس کر رہے نے لیکن اس دنیا وچ ذرہ برابر تیرے نال کسے شے نے وفا نہ کیتی ہے نا بے وفائی ہو گئی ہے نا الغرض جناب اینوں نہلایا گیا ہے نا کفن پہنا دیتا گیا ہے کفن کفن لیراں دا تھبا سارا دے گال اندر پوا کر کے اینوں اللہ دا فقیر تے سوالی بنایا گیا ہے نا ادھے کفن وچوں ہاتھ باہر کر دیتے گئے نے پتہ چلے دنیا والیاں نو یہ سرائے دا گھر مسافروں یہاں کوئی کسی کا مقام نہیں تجھ سے پہلے گئے بہت گزر ذرا دیکھ ان کا نشان نہیں اللہ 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 جان دے انہاں لکھاں دے مجمع اندر بولن والے سید تاولہ شاہ بخاری فالت تے حملہ زبان تے حملہ ہویا فالت زدہ زبان بند ہو گئی کسے سرحانے کھڑے ہو کے عرضہ لائیاں نے وہ زبان گئے جو لاکھوں میں سخن گو رہے تکتے لوگ ان کے منہوں کو وہ زبان ہے جو آج چپ ہوئی دہرن میں گویا زبان نہیں آج انج لگ جائے جی منہ اندر زبان ہی کوئی نہیں ہے نا الغرض اندہ جنازہ اٹھایا گیا ہے نا انہوں جناب قبرستان واسطے جنازے واسطے اعلان ہو گئے نا ہن انہوں جناب جنازے واسطے پہنچایا گیا ہے نا جنازے گاہ دے اندر اللہ اکبر اللہ اللہ دنیا تے اے ہو جہاں لوگاں نال تعلق جوڑ اے ہو جہاں بندیاں نال اپنا ناتا جوڑ لے جڑے تیرے جنازے دے اندر رو رو کر کے تیرے واسطے اللہ کولوں بخش دیاں دعاواں کر انہاں بندیاں نال بندیاں تعلق جوڑ لے اگر
تیرا قرآن و سنت والے نال تعلق نہ ہویا، اے میری بات لکھ لے، انہاں تیرے نال دنیا تے بھی بے وفائی کرنی ہے، تے جدو تیرا آخری وقت ہوئے گا نا، جدو تیرے واسطے اللہ کولو آنسو بہا کے درد دل نال دعاواں کرنیاں سن، اتھے تیرے نال دھوکھا کرن گے، اتھے تیرے نال بے وفائی کرن گے، ایک منٹ نہیں لان گے، جھٹکا کرن گے تے پراں کر دین گے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اس واسطے کر کے میرے بھائی، میرے پیارے بزرگوں، توجہ کرے آجے، دنیا دے اندر ہی انہاں لوگاں نال اپنا ناتا جوڑو، انہاں لوگاں نال اپنا تعلق جوڑو جڑے تیرے واسطے اپنے دل دے اندر درد رکھدے ہون، جڑے تیرے واسطے اللہ کولو جنازے دے اندر رو رو کر کے، آنسو بہا کر کے، جناب میں لمبیاں لمبیاں دعاواں کرن، تیرے واسطے تیرے رب کولو بخشش دیا دعاواں کرن۔ اللہ اکبر، اللہ اللہ۔ تے ورنہ نہ انہاں بندیاں نال تعلق جوڑیا، پھر جھٹکا ہی ہوئے گا، پھر تیرے نال فراڈ ہو جائے گا، پھر تیرے نال جناب، اللہ اکبر، اللہ اللہ، بہت بڑا دھوکھا ہوئے گا۔ تے اگلے دن نا پھر ٹیل لا دین گے مولوی حضرات، پھر ٹیل لان گے اگلے دن، پتہ ہے نا اتھے مولوی اوراں دا کم بن جانا۔ اللہ اکبر، جدو تیرا کم بننا سی، اتھے تیرے نال بے وفائی کیتی، اتھے جھٹکا کر چھڑیا، اتھے تیرے نال دغا کیتا گیا، اتھے تیرے نال فراڈ کیتا گیا۔ تے جدو مولوی دا کم بننا سی، اتھے جناب گھنٹیاں دے گھنٹے، جناب کدے درود پڑھیا جا رہا ہے، کدے فلاں سورت پڑھی جا رہی ہے۔ اللہ اکبر، اللہ۔ میں کسی تے کیچڑ یا کسی تے تنقید نہیں یارو، اصلاح دا مقصد ہے، اصلاح ہو جائے میری تواڈی، میری تواڈی دنیا بدل جائے، میری تواڈی دنیا آخرت بہتر بن جائے۔ الغرض، اللہ اکبر کبیرہ، جنازہ اٹھانے دے بعد اینو جناب قبر اندر پہنچایا گیا ہے نا، اور قبر دے اندر چند ساتھی اندر داخل ہو گئے نے نا، کچھ جناب اوپروں صافے پا کر کے لمکا رہے نے، اللہ اکبر، اللہ اللہ۔ ایوے جناب مٹی پا رہے نے نا قبر دے اندر، تینو دفنا رہے نے نا، مٹی پاندے لے، منہا خلقناکم وفیہا نعی دکم ومنہا نخرجکم تارتن اخرا۔ مٹی دا ہی بنیا سی، مٹی اندر چلا گیا، ہاں جی۔ جڑے تیرے پیارے، تیرے بھائی، تیرے بیلی بنے ہوئے، تیرے دوست بنے ہوئے، تیرے بغیر ایک دن نہیں سی گزار دے، اج وہی تیری قبر تے بہت ہی مٹی پا رہے نے۔ کہندے نے ساڈا بھائی سی، ساڈا بیلی سی، ساڈا یار سی، ادھی ادھی رات تک ساڈے نال محفلاں اٹینڈ کردا سی، اج ہور نہیں سی تے دو بک مٹی دے ہی پا دئیے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ادھروں جناب مٹی پانے دے بعد، دعا کرنے دے بعد، اجے تک جناب یہ دفنان لینے دے بعد واپس ہی ہو رہے ہوندے نے دفنانے والے، انہاں دے پیراں دی چلن دی آہٹ نوں قبر اندر سنائی دے رہی ہوندی ہے نا۔ اللہ اکبر کبیرہ۔ تے احباب کہندے نے، کہا احباب نے، ہر دفن کے وقت لحد تک تو ہم نے آپ کی تعظیم کر دی، آگے آپ جانے یا آپ کے اعمال جانے۔ بندے آ ہن قبر اندر، تو جان تے تیرے عمل جان۔ اللہ اکبر، اللہ اللہ۔ تیرے نال مال گیا، کچھ منجی گئی، کچھ چادر اوپر دین والے جناب اوپر جڑی چادر دیتی جاندی میت دے، او بھی واپس آ گئی، منجی بھی واپس آ گئی، اہل و عیال بھی واپس آ گئے، اللہ اللہ اللہ، بہنا بھائی سارے واپس آ گئے، یار بیلی بھی روندے جناب واپس آ گئے۔ کوئی نہیں یہ کہندا سی کہ یار میں نو چند دن رکھاں گا، مہمان رکھاں گا، بلکہ ہر کوئی یہ کہے گا جلدی کرو اینو دفنا دئیے، جلدی کرو اندے تے مٹی پا دئیے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ ادھر جناب منکر نکیر آ جاندے نے، تیرا حساب و کتاب شروع ہو جائے گا۔ میں ایک بات کہاں گا اتھے، کیونکہ کچھ تک کچھ مل مڑنا چاہیے اس جلسے دا، اس درس قرآن دا، کیونکہ اسی جناب ان چیزاں تے اگر عمل کر لئیے تے ساڈی تہاڈی دنیا آخرت بہتر بن جائے گی۔ جدو فرشتے آن گے نا، تے کفن دا بند اپرلا کھلا ہوندا ہے، تے فرشتے آ کر کے دا کفن دا جناب چہرے والی سائڈ تو سب تو پہلے، ہاں جی، چہرہ ویکھیا جاندا ہے۔ تے جدو بندہ فوت ہویا ہوئے ادو بھی بندے کی ویکھدے نے، چہرہ، ہاں جی۔ کوئی لتاں نہیں ویکھدا، کوئی سر نہیں ویکھدا، کوئی جناب ہاتھ پیر نہیں ویکھدا، کی ویکھدا ہے؟ منہ ویکھدا ہے۔ تے فرشتے بھی جدو ویکھن گے نا، تے جناب وہ کفن نوں پرا ہٹان گے، تے وچوں جناب اے لائسنس نظر آئے گا، داڑھی، سنت رسول، پیارے نبی دی سنت نال عمل کیتا ہوئے گا، سنت نال پیار کیتا ہوئے گا،
सुन्नत नाल फराड नहीं किया होएगा, सुन्नत नाल धोखा नहीं किया होएगा। हाँ जी, सुन्नत अपने चेहरे ते सजाई होएगी, सुन्नत रसूल नाल प्यार किया होएगा। फरिश्ते दूर ही कहेंगे माशा अल्लाह सुबहान अल्लाह, ये तो कोई वाकई अल्लाह का बंदा आया, वाकया ही अल्लाह का बंदा आया। तो जे कद्दू छिलिया उन्होंने वेख लिया ना, तो उन्होंने कहना भी ये वाकया ही दूसरे पासे का बंदा है, लिहाजा तेरा हिसाब और किताब उत्थे कड़ियल शुरू हो जाएगा। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। अगर चे मोमना वाली हाँ जी सुन्नत रसूल सजाई हुई है, दाढ़ी मुबारक रखी हुई, प्यारे नबी अलैहिस्सलाम की सुन्नत नाल प्यार किया होएगा, हो सकता है अल्लाह की रहमत जोश अंदर आवे, अल्लाह अपने फरिश्तियां नूं हुक्म फरमावे, फरिश्ते हो जाओ इसमें अपने बंदे नूं मुआफ फरमा छोड़िया, बगैर हिसाब इन जन्नत दे अलाट कर दी है, इन जन्नत अलाट कर दी है, जन्नत का सर्टिफिकेट ए जेब अंदर पा दियो। अल्लाह अकबर अल्लाह अल्लाह। ते जनाब ये सुन्नत रसूल ना हुई, सुन्नत नू रोजाना कतल करता रहा, अल्लाह अल्लाह गंदियां नालियां दी जीनत बना देंदा रहा, कटरा अंदर इन सुटदा रहा, ये बेवफाई करता रहा, ते फिर तेरा हिसाब किताब उतो ही सख्त शुरू हो जाएगा। अलगर जनाब इन पूछा जाता है, फरिश्ते पुछते ने मोमन बंदे को, आते ने मर रबू का तेरा रब कौन है। ये मोमन बंदे का जवाब सुनिया जे, ये आखेगा रब्बी अल्लाह, मेरा रब अल्लाह। फिर इन पूछा जाएगा कि मा दीनु मन नबीयु का, तेरा नबी कौन है। ये आखेगा जनाब नबी मुहम्मद रसूलुल्लाह। अल्लाह दी बात मन्नी होएगी दुनिया अंदर, अल्लाह दी फरमा बरदारी की होएगी, ओदे रसूल दी फरमा बरदारी की होएगी, इतबा और पैरोकारी की होएगी, ते उत्थे जनाब कबर दे अंदर तेनू हिसाबो किताब बहुत ही आसानी दे नाल तू जनाब दे लवेगा, और हिसाबो किताब दे अंदर आसानियां ही आसानियां पैदा हो जाण गईयां। अल्लाह अकबर अल्लाह। अगर दुनिया ते रहंदे होया अपनी मर्जी नाल जिंदगी गुजारी, अल्लाह ते ओदे रसूल दी ना फरमानी की, फिर ना तेरी जुबान विचों रब्बी अल्लाह निकलेगा, ना तेरी जुबान विचों नबी मुहम्मद रसूलुल्लाह निकलेगा, क्योंकि अल्लाह ते उहदे रसूल दी ते मुखालफत की है, अल्लाह ते उहदे रसूल दी ना फरमानी की है। ना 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 मुसलमानो, बल्कि जनाब अल्लाह ते उहदे रसूल दा फरमा बरदार बंदा आखेगा, आखेगा रब्बी अल्लाह, अल्लाह दा जिक्र करदा रहा है ना, अल्लाह दे हां सजदे ते रुकू करदा रहा, नमाजा पढ़दा रहा, कुरान पढ़दा रहा है ना, रब नू याद रखे अल्लाह कबर दे अंदर एदी जुबान ते जनाब आसानी दे जवाब दवा देगा ना। अल्लाह अकबर अल्लाह अल्लाह अल्लाह। इधरों प्यारे नबी दी तबाह की है, सोने नबी अलैहिस्सलाम दी फरमा बरदारी की है ना, अल्लाह अकबर कबीरा। ते अल्लाह दे प्यारे नबी अलैहिस्सलाम दी गल मनदा रहा दुनिया अंदर, मेरे नबी अलैहिस्सलाम दी गल मन के जिंदगी गुजारीए किताबो सुन्नत दे मुताबिक, उदो आखेगा नबी मुहम्मद रसूलुल्लाह, मेरा नबी ते सोना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। एदे बाद पूछा जाएगा मा दीनू का, तेरा दीन केड़ा है ना, ये आखेगा दीनी अल इस्लाम, मेरा दीन ते दीने इस्लाम है ना, इस्लाम दे मुताबिक जिंदगी बसर की होएगी, इस्लाम दियाँ हद्दां नहीं क्रॉस की दिया, बल्कि इस्लाम दी खातर अपनी जान कुर्बान कर दी है, इस्लाम दी खातर जनाब सब रोज गुजारे ने, इस्लाम दी खातर अपनी दुनिया दी जिंदगी बसर की है ना, इस्लाम दे मुताबिक उत्थे आखेगा दीनी अल इस्लाम, मेरा दीन ते दीने इस्लाम है ना। अल्लाह अकबर हुक्म होएगा ना, फर अल्लाह फरिश्तिया नू आर्डर फरमा देंगे, अल्लाह फरमाएंगे नम का नौमत लोरू, फरिश्ते हो इनू आखो सो जाए जिवे पहली रात दी दुल्हन सो जाती है ना। सुबहान अल्लाह, मोमिना तेरिया क्या आजमता ने, क्या तेरिया शाना ने ना, हूँ इनू कोई बेदार नहीं करेगा ना, कोई इनू जनाब आ करके इवें तंग नहीं करेगा ना, कोई इनू बे आराम नहीं करेगा ना, ये जनाब सो जाएगा, जन्नत दियाँ खिड़कियाँ दे वास्ते तमाम किते जाएंगे, जन्नत दियाँ पोशाक दे वास्ते तमाम किते जाएंगे ना। अल्लाह
اکبر کبیرہ، ادرو جناب فرشتے دے واسطے دعاواں کرن گے نا، اور ایدی روح نو اینے ستا سمالا بار عرش مولا دے نیچے اللی گین نامی جگائے نا، اوتھے دی روح جنتی روحاں دا مسکنے نا، اوتھے نو پچایا جائے گا نا، ادرو فرشتے آکھن گے نا اللہ اکبر اللہ اللہ، پہلے جناب آسمان تے پہنچن گے نا، آسمان دے دروازے کھل دے چلے جان گے، فرشتے لے کر کے جان دے چلے جان گے نا، ایویں فرشتے چڑھ دے جان گے، ایدی روح نو لے کر کے جایا جا رہا ہے نا، آسمان دے دروازے کھل دے جا رہے نے، فرشتے آکھن گے نا او کہن مبارک باد فرشتے پھلے نصیب والا، جس دین ایمان سلامت آندا واہ واہ بخت نرالا، جس دین ایمان سلامت آندا واہ واہ بخت نرالا، اللی گین دے اندر جنتی روحاں دا مسکن اے، اوتھے نو پہنچایا جائے گا نا، ادھر ویکھ لے کنون اے اللہ تے او دے رسول دے نافرمان دی واری آئی اے، اینوں فرشتے آکھن گے او جناب مر ربو کا تیرا رب کون اے نا، اے گستاخ بندہ اللہ تے او دے رسول دا نافرمان بندہ، اے آکھے گا آغا اللہ ادری میں نہیں جاندا، اللہ کہندے کینوں نے نا، مینوں کوئی پتہ نہیں رب کینوں کہندے نے نا، ادھر جناب جواب آئے گا اللہ اکبر اللہ اللہ، دوسرا سوال ہوئے گا من نبیو کا تیرا نبی کون ہے، اے آکھے گا جناب آغا اللہ ادری اللہ تے او دے رسول دی تے بغاوت کیتی ہے، رب تے او دے نبی دی نافرمانی کیتی ہے، اس واسطے نہ اینو اللہ دا جواب آئے گا نہ محمد رسول اللہ دا جواب آئے گا، پھر آکھیا جائے گا ما دینو کا، انہیں دین دی کوئی گال نہیں مننی، دین اسلام دے مطابق زندگی نہیں بسر کیتی ہے نا، انہیں اسلام دے خلاف ساری زندگی گزاری ہے نا، اے آکھے گا مینوں نہیں پتہ اسلام کہندے کینوں نے، مینوں نہیں پتہ اسلام کی چیز ہے نا، آواز آئے گی اللہ فرمان گے نا، اللہ اپنے فرشتیاں نو کم فرمان گے، فرشتے او اے دے واسطے جناب جہنم جہنم دے جناب ایویں بدبودار کفلاں دا اہتمام کرو نا، جہنم دے عذاباں دا اہتمام کیتا جاوے، جہنم دی طرف کھڑکیاں کھول دتیاں جان گیاں نا، الغرض میرے ویر ادھر ویکھیا جے توجہ فرمایا جے، ہن ایدی روح نو لے کر کے فرشتے پہلے آسمان تے جان گے، دروازے بند کر دیتے جان گے نا، لا تفتح لہم ابواب السماء، پہلے آسمان تے دروازے بند کر دیتے جان گے، اینو جناب واپس لٹایا جائے گا نا، ادھر فرشتے آکھن گے نا آکھن اے بدبخت کمینے، گندیاں لفظاں نال بریاں القاباں نال اینو پکار رہے ہون گے نا، پہلے آسمان تے جان گے جواب مل جائے گا، آواز آئے گی نا طرف آسمان لے جاون سنو، کہن فرشتے سارے اے کون آیا مردار کمینہ جس اے گند ابھارے، اللہ نال نہ لائیو یاری، اللہ اکبر اللہ اللہ، آکھن اے بدبخت کمینے، آکھن اے بدبخت کمینے، غفلت عمر گزاری، اپنی مرضیاں نال غفلت دے اندر اپنی زندگی گزار چھڈی اونا، آکھن اے بدبخت کمینے، غفلت عمر گزاری، اللہ نال نہ لائیو یاری، دنیا کیتی پیاری، او تھوے نو واپس لٹایا جائے گا، پھر ستا زمینہ دے نیچے سجین نامی جگائے نا، جو جہنمی روحاں دا مسکن اے نا، او تھے نو پچھایا جائے گا، یارو جہنم دے اندر اے دے واسطے عذاب جناب جلائے جان گے نا، عذاب تیار کیتے جان گے، اللہ دے قرآن نے گواہیاں دتیاں نے،
اعتدنا جہنم للکافرین سعیرا. کسے جگہ تے قرآن پاک نے گواہی دیتی ہے انا تدنا للظالمین نارا. اللہ فرماندے نے اسی انہاں ظالماں واسطے اگ تیار کیتی ہے نا, اسی انہاں بےمانا واسطے جڑے اللہ تے او دے رسول دے نا فرمان نے اللہ تے او دے رسول دے باغی نے نا انہاں واسطے اسی جہنم تیار کیتی ہے نا. الخرج جناب اوتھے رون گے چلان گے ایک دوسرے نو جناب ویکھ ویکھ کر کے انہاں دی پیش نہیں جائے گی نا. اوتھے روندے ہویا چلاندے ہویا آکھن گے کی نا انہاں دی زباناں وچوں نکلے گا اللہ دے قرآن نے نقشہ کھچیا ہے نا, کہن گے ربنا ابصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا انا موقنون. اللہ سونے دنیا اندر دوبارہ گل اے عرش والے دنیا اندر سانو ایک مرتبہ بھیج دینا, اسی نیک عمل کر کے آئیے, نمازی بن کے آئیے, تہجد گزار بن کے آئیے, تیرے قرآن دیا تلاوتاں کر کے آئیے, روزے رکھ کے آئیے, نمازاں پڑھ کے آئیے, مگر ادو حکم ہوئے گا نا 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 تہاڈا ایو ہی مسکن ہے, تہاڈا ایو ہی ٹھکانا ہے نا. ادو پھر آکھن گے مولانا نے ترجمانی فرمائیے رو رو کیسن دنیا اندر بھیج ربا اکواری من قرآن حدیث نبی دی کریے تابی اداری. حکم غسی گن دنیا اندر ہرگز مول نہیں جانا, وچ جہنم سخت عذابا دائم تیرا ٹھکانا. اوتے ہمیش کی پھر ہو جائے گی, ہمیشہ ہمیش جہنم اندر رہے گا نا. اللہ اکبر اللہ اللہ. تے میں قبر دے بارے اندر دس رہا سی نا, میرے اور تواڈے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, میرے نبی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی مجلس دے اندر اللہ دے پیارے نبی خطبہ ارشاد فرما رہے نے. میرے نبی علیہ الصلات والسلام نے فرمایا ہے, آپ نے فرمایا صحابیو قبر یا تے جنت دیاں کیاریاں وچوں ایک کیاری ہے یا پھر جہنم دے آگڑیاں وچوں بہت دردناک گڑا ہے. جس بندے واسطے قبر جنت بن گئی, بہاراں لگ گئیاں, موجاں لگ گئیاں, ہاں جی وہ واسطے تے قیامت تک جنت دیاں خوشبو آدیاں رہن گئیاں, جنت دے حلے آدھے رہن گے, اور او جناب جنت دیاں کستوریاں دے تک, جنت دیاں نعمتاں دے تک پہنچائیاں جان گئیاں, اور او دیاں قیامت تک موجاں لگ جان گئیاں. اللہ اکبر اللہ اللہ. تے جڑا بندہ قبر دے اندر پہلی منزل دے اندر ہی پھنس گیا, او دا جناب اللہ اکبر اللہ اللہ اللہ, او دی جناب قبر دے اندر بربادی شروع ہو گئی, اونوں جناب سوال و جواب نہ آئے, انہیں جناب اپنی قبر واسطے تیاری نہ کیتی دنیا دے اندر, او دے واسطے جناب قیامت دیا دیواراں تک عذاب ہوندا رہے گا, عذاباں دے اندر او دوچار ہوندا رہے گا. اللہ اکبر اللہ اللہ اللہ. یارو قبر قبر, میں تو اسی بھول گیا قبر نو, اسی جناب قبر نو بھول جانے ہاں, لیکن قبر سانو نہیں بھلی. قبر آئے روز بلا ناغا مینو توانو یاد کر دیئے, یعنی میرے تے اکڑ اکڑ کے چلنے والے انسان, میرے تے جناب اکڑ اکڑ کر کے چلنا ہے, ایک نہ ایک دن میرے اندر آئے گا, میں تینو جناب تیرا ملیا میٹ کر کے رکھ دیواں گی, تیریاں ہڈیاں پسلیاں جناب چور کر کے رکھ دیواں گی. مولانا نے کیا ترجمانی فرمائی, کہندے جناب قبر کی کہندی ہے نا, اللہ اکبر اللہ اللہ اللہ, قبر آندی انسان میرے اندر جدو آئے گا, میں تینو جناب میں تے تنہائیاں دا گھارا, میں ٹھویاں تے سپاں دا گھارا, قبر آندی ہے جناب میرے اندر ایک نہ ایک دن آئے گا, میں وحشت ناک گھر اندھیریاں دی گھارا نا, میرے اندر اگر تو روشنیاں چاہنا ہے, اگر جناب لالٹینا چاہنا ہے, اگر میرے اندر جناب بلب چاہنا ہے نا, اگر چاہنا کہ میری قبر روشن ہو جاوے, پھر اللہ دے قرآن دیاں تلاوتاں کیتیاں کر. میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد
کہہ دیو صلی اللہ، بس بات آخر تے آگئی۔ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ رات سون لگیا سورت ملک دی تلاوت کردا ہے، سورت ملک دی تلاوت کردا ہے نا، سورت جناب بقرہ دی آخری آیات پڑھدا ہے نا، اسی طرح سورت واقعہ نو پڑھدا ہے، سورت سجدہ پڑھدا ہے نا، اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آپ نے فرمایا، اللہ اودی قبر دے اندر روشنی عطا فرما دے گا، اودی قبر نو نور نال منور فرما دے گا۔ سونے آ، عمل بڑا چھوٹا جنا ہے، اگر کر تو لوے تے تیری قبر روشن بن جاوے، اگر چاہنا ہے کہ میری قبر روشن ہو جاوے، پھر دنیا اندر چراغ لے کر کے جانا ہے، یہ دنیا دے اندر روشنی لے کر کے جانی ہے۔ اگر میرے ویر دنیا دے اندر قرآن تو دور رہا، میرے نبی دے فرمان تو دور رہا، قیامت والے دن اللہ دا قرآن ہے نا، ادو جناب تو اتھے اللہ تے ادھے نبی دے ذکر نو چھڑ دیتا، قیامت والے دن اللہ تینو چھڑ دے گا نا۔ قرآن بولیا، وَمَنْ أَعْرَضَ عَن ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى۔ میرے ویرو دو اندھیا کر کے اٹھایا جائے گا، اس واسطے کر کے، اے ادنا جے طالب علم دی فیصلہ بات، تو آنے والے مہمان دی بات نو پکا لے، اگر چاہندے ہو کہ میرے واسطے اچھا سلوک ہوے، اگر چاہندے ہو کہ قبر میرے تواڈے نال اچھے معاملات کرے، تے پھر یارو دنیا دے اندر اپنی قبر واسطے تیاری کر لے، اپنی قبر واسطے جناب سفر لے، زیادہ سفر لے جانا، زیادہ سفر واسطے سامان لے جا، دنیا تو تیاری کر کے لے جانی ہے نا۔ اگر جناب دنیا دے اندر مرضیاں نال زندگی گزاردا رہا، پھر یارو قبر دے اندر پچھتاوا کم نہیں آئے گا نا۔ ادھر ویکھ میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی، جنہاں نو آخرت دی فکر ہے نا، جنہاں نو آخرت دا احساس ہے، جنہاں نو اپنی قبر یاد ہے نا، میرے نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی، کہہ دیو سارے رضی اللہ تعالی، حضرت عثمان قبر تے بیٹھ جاندے لے، اتنا زیادہ روندے لے، رو رو کر کے حضرت عثمان دی ہجکی ود جاندی ہے نا، ایویں زارو قطار ڈسکیاں بلند ہوندیاں نے نا، آنسو بکھرنے شروع ہو جاندے نے۔ ساتھی نال دے کہندے نے، میر عثمان جی، اللہ دے پیارے نبی دے سامنے حشر نشر دے واقعات ہوندے لے، قیامت دیاں ہولناکیاں دے تذکرے ہوندے لے، جہنم دے تذکرے ہوندے نے، جہنم دی اگ دے تذکرے ہوندے نے۔ عثمان جی، اتنا زیادہ ادو نہیں روندے ہو جتنا قبر تے کھڑو کر کے روندے ہو۔ میرے پیارے عثمان فرماندے نے، حضرت عثمان فرماندے نے، ساتھیو میں اللہ دے نبی کولو سنیا ہے نا، میں پیارے محبوب کولو سنیا ہے، میرے نبی فرما رہے سن نا کہ قبر سب تو آخری آخرت دیاں منزلاں وچ سب تو پہلی چیک پوسٹ قبر، پہلی منزل قبر۔ اگر بندہ ایتھے پس گیا، ایتھے اگر بندے نال برا سلوک ہویا قبر اندر، اگلیاں منزلاں تے اور زیادہ مشکل ہو جان گئیاں۔ اگر قبر دے اندر تیرے نال اچھا سلوک ہویا، اگلیاں منزلاں اللہ اور زیادہ آسان فرما دین گے۔ یارو قبر نو نہ بھلیا جے نا، پھر میں کیوں نہ ترجمہ کردا چلا جاواں کہ اے دل غافل کب تک ویکھے اے تازیاں باغ بہارا، اے دل غافل کد تک ویکھے اے تازیاں باغ بہارا، آ قبراں ول ویکھ کدی تو نال پیاریا یارا، او تیرے یار بیلی کدی جا کے قبرستان اندر گیا کر، تینوں تیری ماں دی قبر ویکھ
देखेगा ना, माँ की याद आएगी ना, ओदी कबर वेखेगा तेरा दिल नरम हो जाएगा। मेरे नबी ने फरमाया जेड़ा बंदे दा दिल सख्त हो गया है ओदा दिल जना पत्थर बन गया है, उन्हें चाहिए कब्रस्तान जाया करे, कब्रस्तान जा करके अपने प्यारियां नूं याद करया करे, अपने यारां नूं याद करया करे, अजीज़ और रिश्तेदारां नूं याद करया करे। अल्लाह ओदे दिल नूं नरम फरमा देंगे। कब्रस्तान जाया करो, जा करके अपने यारां दियां कबरां ते दुआवां करया करो, अपने वडेरियां दियां कबरां ते दुआवां करया करो। अज तुसीं इखलास नाल किसे वास्ते दुआ करोगे, कल नूं तुहाडी मेरी कबर ते भी कोई जा करके दुआ करेगा ना। यारो इत्थे वारियां उधारियां ने, अलगरज मैं कह रहा सा ना कि ए दिल गाफल कद तक वेखे ए ताजियां बाग बहार, आ कबरां वल वेख दी तो हाल प्यार यारा, खाक लवेड़े कबराए अंदर तन मन कफन उना दे, भर गई सुरमे दानी वांगो मट्टी विच हडां दे। ए तेरा सोना सुलखा चेहरा, तेरा सोना जिहा वजूद, तेरा जिसम इंजो गया है जिवें सुरमे दानी अंदर मट्टी भर दिती गई है ना। सुरमे दानी अंदर जनाब सुरमा होया करदा है, इंज तेरे वजूद दे अंदर मट्टी भर जाएगी ना। फिर अल्लाह वाला तर्जमा नहीं करदा है, आंदा खाक लवेड़े कबराए अंदर तन मन कफन उना दे, भर गए सुरमे दानी वांगो मट्टी विच हडा दे, आपो आप अलैदा हो गए, आपो आप अलैदा हो गए जोड़ बदन दे सारे। हाथ अलग होए पहले, बाहां अलग होईयां पईयां ने, मोढे अलग होए पहले, गोडे अलग होए पहने ना। नहीं सुनिया अखबारां दे अंदर आदा है ना, बीसीओ वाकयात इस तरह दे आए, जमीन दे अंदर कबर खुटनी शुरू कीती है, कब्रस्तान अंदर कबर खुटनी शुरू कीती है ना। अंदरों जनाब हड्डियां दे ढांचे मिले ने, ते अलग अलग मिले ने ना, अलग अलग जोड़ मिले ने। अल्लाह वाला तड़पदा है ना, आंदा आपो आप अलैदा हो गए जोड़ बदन दे सारे, मट्टी नाल रल मट्टी खोयो, मट्टी नाल रल मट्टी खोयो, सर मुँह नैन प्यारे, पासे परने पे कबर विच नाज कमावण वाले। जेड़ा बंदे नू बंदा ही नहीं समझदा है ना, अकड़ अकड़ करके चलदा है ना, आंदा मैं फुलां खोना, मैं मार साहब हाँ, मैं डोगर साहब हाँ, मैं गुजर साहब हाँ, भट्टी साहब ना, मेरी तो जनाब मैं ही होया करना, ना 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 मैं शैतान दा नाम है। मेरे वीर मेरी बात नू लिख करके लै जा, ये आकड़े गुरूर तकबर तेरे रब नू नहीं पसंद है ना। हर वक्त निगाहां झुकियां कोल, कदी सजदे अंदर, कदी रुकू अंदर, कदी कुरान दी तिलावत अंदर। आजी अंकसारी अपने अंदर पैदा कर, आजी अंदर जिंदगी गुजारना। अल्लाहु अकबर अल्लाह, पासे परने पे कबर विच नाज कमा बनवाले, सोने बिस्तर सुरख उनांदे मल बैठे सप काले। अज सप्पा ते टोया दा जनाब खुराक बन गया है, अज सप्पा ते टोया दी ते उन्हां नाल तेरी यारी लग गई है ना, ओ तेरे जनाब इर्द गिर्द फिर रहे ने ना, बार बार तेनू डंग मार रहे ने, तेरे जिसम नू तेरिया हड्डियां तू जुदा कर रहे ने ना। सोने बिस्तर ए जड़ा नाज ए कमावन वाला, ए जड़ा जनाब फुलां दी सेज ते सोवन वाला, और नरम गरम बैड ते सोण वाले बंदे। इंसान कबर कबर दे अंदर जमीन नाल जमीन बन गया है ना, मट्टी नाल मट्टी
ਹੱਟੀ ਬਣ ਗਿਆ ਹੈ ਨਾ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਪਾਸੇ ਪਰਨੇ ਪੇ ਕਬਰ ਵਿੱਚ ਨਾਜ਼ ਕਮਾ ਬਣਵਾ ਲੇ ਸੋਹਣੇ ਬਿਸਤਰ ਸੁਰਖ ਉਹਨਾਂ ਦੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਮਲ ਬੈਠੇ ਸੱਪ ਕਾਲੇ ਅੱਲਾ ਲਾਲਾ ਬੜੇ ਬੜੇ ਮਹਿਬੂਬ ਪਿਆਰੇ ਬੜੇ ਬੜੇ ਮਹਿਬੂਬ ਪਿਆਰੇ ਗੁਲ ਰੁਖਸਾਰ ਬਥੇਰੇ ਪੀਲੇ ਹੋ ਗਏ ਕੈਂਸਰ ਵਾਂਗੂ ਪੀਲੇ ਹੋ ਗਏ ਕੈਂਸਰ ਵਾਂਗੂ ਮੌਤ ਜਦੋਂ ਆ ਘੇਰੇ ਮੇਰੇ ਵੀਰ ਉਸ ਕਬਰ ਨੂੰ ਯਾਦ ਕਰ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਕਬਰ 'ਤੇ ਬੈਠ ਕਰਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਇੱਕ ਜਨਾਜ਼ੇ 'ਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਸਹਾਬਾ ਵੀ ਨਾਲ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ ਸਹਾਬੀਓ ਇਸ ਖਤਰਨਾਕ ਮਕਾਮ ਦੀ ਤਿਆਰੀ ਕਰ ਲਓ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਵਕਤ ਆਉਣ ਵਾਲਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇਤਨੀ ਬਾਤ ਕਹੀ ਤੇ ਬਸ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਹਿਜਕੀ ਵੱਧ ਗਈ ਮੇਰੇ ਨਬੀ ਰੋ ਰੋ ਕਰਕੇ ਆਂਸੂ ਬਹਾ ਕਰਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਗਿੱਲਿਆ ਕਰ ਦਿੱਤਾ ਆਂਸੂਆਂ ਨਾਲ ਜ਼ਮੀਨ ਤਰ ਹੋ ਗਈ ਲੋਗੋ ਬਸਲਾ ਸਮਝ ਆਵੇ ਪਤਾ ਏ ਚੱਲੇ ਕੁੱਲੂ ਨਫਸਿਨ ਜ਼ਾਇਕਾਤੁਲ ਮੌਤ ਕੁੱਲੂ ਮਨ ਅਲੈਹਾ ਫਾਲ ਵਯਬਕਾ ਵਜਹੁ ਰੱਬੀ ਕਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲਿ ਵਲ ਇਕਰਾਮ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇੱਕ ਦਿਨ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾ ਰਹੇ ਨੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਸੂਰਤ ਤਕਵੀਰ ਦੀ ਤਿਲਾਵਤ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾਈਏ ਪੜ੍ਹਦਿਆਂ ਇੱਥੇ ਪਹੁੰਚੇ ਨੇ ਵਈਦ ਸੁਹਫ ਨੁਸ਼ੀਰਤ ਬਸ ਇਤਨੀ ਐਤ ਪੜ੍ਹੀ ਹੈ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰੁਕ ਗਏ ਫਿਰ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਨੇ ਨਾ ਵਈਦ ਸੁਹਫ ਨੁਸ਼ੀਰਤ ਫਿਰ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਗਏ ਨੇ ਨਾ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਫਿਰ ਪੜ੍ਹੇ ਵਈਦ ਸੁਹਫ ਨੁਸ਼ੀਰਤ ਕੀ ਬਣੇਗਾ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਦੋਂ ਨਾਮਾ ਮਾਲ ਖੋਲੇ ਜਾਣਗੇ ਜਦੋਂ ਸਹੀਫੇ ਖੁੱਲੇ ਜਾਣਗੇ ਅੱਲਾ ਦੀ ਅਦਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਰੱਬ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਕੀ ਬਣੇਗਾ ਉਦੋਂ ਬਸ ਇਤਨੀ ਗੱਲ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਦੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਆ ਗਈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਜ਼ਹਰੋ ਕਤਾਰ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਅੱਗੇ ਤਿਲਾਵਤ ਨਾ ਚੱਲ ਸਕੀ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਕਿਤਨੇ ਦਿਨ ਸਦਮੇ ਨਾਲ ਲਿਟੇ ਰਹੇ ਲੋਗੋ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਫਿਕਰ ਆਖਰਤ ਸੀ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀ ਜੇਬ ਦੇ ਅੰਦਰ ਹਾਲਾਂਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਜੰਨਤ ਦੇ ਟਿਕਟ ਅਲਾਟ ਕਰ ਦਿੱਤੇ ਨੇ ਨਾ ਫਿਰ ਵੀ ਉਹ ਲੋਕ ਇਤਨੇ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਨੇ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਆਂਸੂ ਬਹਾਨੇ ਵਾਲੇ ਅੱਲਾਹ ਦੇ ਡਰ ਕੋਲੋਂ ਰੋਣੇ ਵਾਲੇ ਫਿਰ ਮੈਂ ਜਨਾਬ ਆਖਰੀ ਬਾਤ ਕਰਾਂ ਅਤੇ ਆਪਣੀ ਬਾਤ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰਾਂ ਇਹ ਦੁਨੀਆ ਨਾ ਦੁਨੀਆ ਇਹ ਮੁਸਾਫਰ ਖਾਨਾ ਹੈ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਤੂੰ ਮੈਂ ਤੂੰ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਜਾਣਾ ਹੈ ਨਾ ਇੱਕ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਮੈਂ ਤੂੰ ਜਨਾਬ ਦੁਨੀਆ ਵਾਲਾ ਜਹਾਨ ਛੱਡ ਕੇ ਜਾਣਾ ਹੈ ਨਾ ਇੱਥੋਂ ਅਸੀਂ ਜਨਾਬ ਜਾ ਕਰਕੇ ਰਹਿਣਾ ਹੈ ਨਾ ਲੋਗੋ ਇਸ ਦੁਨੀਆ ਦੀ ਫਿਕਰ ਕਰ ਲਵੋ ਅਗਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਕਿ ਤੁਹਾਡੇ ਮੇਰੇ ਨਾਲ ਅੱਛਾ ਸਲੂਕ ਹੋਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ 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 ਇੱਧਰ ਵੇਖ ਇਹਦੇ ਅੰਦਰ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ ਨਾ ਮੈਂ ਵੀ ਮੁਸਾਫਰ ਹਾਂ ਤੂੰ ਵੀ ਮੁਸਾਫਰ ਹੈ ਨਾ ਇੱਕ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਅਸੀਂ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਜਾਣਾ ਆਪਣੀ ਆਖਰਤ ਬੰਨੇ ਇੱਧਰੋਂ ਜਨਾਬ ਮੇਰੇ ਜਨਾਬੀਆਂ ਮੁਹੰਮਦ ਸੈਦ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਦੇ ਚਾਚੂ ਜਾਨ ਉਹ ਵੀ ਤੇ ਮੁਸਾਫਰ ਸਨ ਇੱਥੋਂ ਦੁਨੀਆ ਤੋਂ ਸਫ਼ਰ ਮੁਕਾ ਕੇ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਕੋਲ ਚਲੇ ਗਏ ਨੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਅੱਲਾਹ ਵਾਲੇ ਨੇ ਤਰਜਮਾਨੀ ਫਰਮਾਈਏ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਥਾ ਕੁਛ ਦੇਰ ਠਹਿਰਾਇਆ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਕੋ ਆਖਿਰ ਰਵਾਨਾ ਹੁਆ ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਥਾ ਕੁਛ ਦੇਰ ਠਹਿਰਾਇਆ ਮੁਸਾਫਰ ਭਾਵੇਂ ਮੈਂ ਹੋਵਾਂ ਭਾਵੇਂ ਤੂੰ ਹੋਵੇਂ ਭਾਵੇਂ ਮੀਆਂ ਸੈਦ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਹੋਣ ਉਹਨਾਂ ਨੇ ਸਫ਼ਰ ਮੁਕਾ ਲਿਆ ਦੁਨੀਆ ਵਾਲਾ ਤੇ ਮੇਰਾ ਤੁਹਾਡਾ ਵੀ ਮੁੱਕਣੇ ਵਾਲਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਤੇ ਫਿਰ ਤਰਜਮਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨੇ ਆ ਨਾ ਇੱਕ ਮੁਸਾਫਿਰ ਥਾ ਕੁਛ ਦੇਰ ਠਹਿਰਾਇਆ ਆਪਣੀ ਮੰਜ਼ਿਲ ਕੋ ਆਖਿਰ ਰਵਾਨਾ ਹੁਆ ਬਾਤ ਕੱਲ ਕੀ ਹੈ ਮਹਿਸੂਸ ਹੋਤਾ ਗਏ ਜੈਸੇ ਬਿਛੜੇ ਹੋਏ ਇੱਕ ਜ਼ਮਾਨਾ ਹੁਆ ਆ ਕੱਲ ਤੱਕ
جو تھا رونک زندگی آج شہر خاموشا کی زینت بنا محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا کاروانِ ذہانت شرافت لٹا زندگی سے خفا ہو کے وہ چل دیا زندگی سے خفا ہو کے وہ چل دیا جیتے جی جو کسی سے خفا نہ ہوا وہ رونق کی صورت میں گزرا جہاں کدھر جناب علماء نال پیار کدھر مسجد دے قاری صاحب آصف صاحب نال پیار محبت کدھر اپنے بھتیجے بٹی صاحب نادر بٹی نال محبت آتے پیار کرنے والے اللہ اکبر اللہ اللہ ایویں جناب اللہ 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 محبت پیار اوتھے ہی رہ گئے لیکن اللہ دا بندہ اپنے رب کول چلا گیا پھر کیوں نہ ترجمہ ہوئے کہ وہ رونق کی صورت میں گزرا جہاں انہی رستوں پہ اس کا جنازہ چلا دیوارو در رو دیے بہرو بر رو دیے چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا بلایا سرکار نے بلایا سرکار نے بلایا سرکار نے اور وہ چل دیا موت کا بس تو ایک بہانہ ہوا انا للہ و انا الیہ راجعون اللہ کو دعا اللہ مرحوم دی بخشش فرمائے انہاں دے لواحقین اللہ صبر جمیل عطا فرمائے اے بھٹی صاحب دی محنت کوشش کاوش نو اللہ اپنے بار اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کر کے اسی دعا گو ہاں میاں محمد سید احمد صاحب واسطے اللہ انہاں دی قبر تے کروڑوں رحمتہ دے نزول فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے آؤ اللہ دے حضور دعا کریے اللہ پاک جتنے فوت ہوئے نے مسلمان مرد عورتیں بچے بچیاں اللہ سبنہ دی بخشش فرمائے اللہ اس پروگرام نو اس درس قرآن نو میرے تواڈے واسطے ذریعہ نجات بنائے آخرت دا ذخیرہ بنائے آؤ اللہ دے حضور دعا کریے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم ربنا احفظنا من مصائب الدنیا والآخرة ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین یا رب اغفر وارحم وانت خیر الراحمین یا الہ العالمین یا ارحم الراحمین اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ غلطیاں معاف فرما اللہ جی پریشان آل بندیاں دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھ آریاں دے دکھ دور فرما اللہ جی دکھاں سکھاں در تبدیل فرما میرے مولا کریم ساڑے حال تے رحم فرما اللہ ساڑی دنیا بھی بہتر بنا دے آخرت بھی بہتر فرما دے دنیا آخرت دیاں بھلائیاں ساڑا مقدر فرما اللہ جی دنیا آخرت دیاں بھلائیاں ساڑا نصیبہ فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین جس طرح کے قاری کاشف صاحب دس رہے سن سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوة الا باللہ اللہ سنیا یہ ساریاں تیری حمد سناوا اللہ یہ ساریاں صفتاں تیرے لائق نے تینو پھبدیاں نے اللہ اسی تیری حمد تے سناوا بیان کرنے دے بعد عرض کرنے اللہ سڑے گناہ غلطیاں معاف فرما اللہ جی سڑے گناہ تے معافیاں والے قلم پھیر دے عرشاں دے مالکا ساڈی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا اللہ میرے نادر بھٹی صاحب نو اللہ انہاں نو یا اللہ سونے جو انہاں دے دلی نے کرا دین اللہ سارے دے سارے پورے فرما دے اللہ انہاں دی زندگی دے اندر انہاں دی جوانی دے اندر انہاں دے گھر بار دے اندر اللہ برکتاں ہی برکتاں نال
نازل فرما، اللہ بے اولادان اولاد نرین عطا فرما، یا اللہ اللہ سونیا تقریباً رات ادھی رات ڈھل رہی ہے، یا اللہ اللہ جی تیرے بندے کتنی دیر تیرے گھر دے سوالی بن کے بیٹھے رہے، تیرے دردے منگتے بیٹھے رہنے، اللہ سونیا آمین کہہ رہے نے، عرصہ والے دی آمین قبول فرما، اللہ بھٹی صاحب نو نیک اور اولاد نیک اور نرینا اولاد عطا فرما، یا اللہ اولاد صالح عطا فرما، ربی ربنا ہب لنا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، یا اللہ اللہ سونے اس مسجد نو رہندی دنیا تک آباد و شاد فرما، ایدے معاملین نو انتظامیہ نو نمازیاں نو اللہ سبنا نو دن دگنی رات چگنی ترقیاں عطا فرما، برکتاں کی برکتاں نال ہمکنار فرما، اس مسجد خطیب و امام قاری آصف صاحب نو دن دگنی رات چگنی ترقی عطا فرما، استقامت اختیار کرنے دی توفیق عطا فرما، یا اللہ انہاں دی محنت رنگ لے آریاں نے اللہ قبول و منظور فرما، یا اللہ اللہ سونے اس درس قرآن کریم دا اہتمام کرنے والے کرانے والے سننے والے سنانے والے نو اللہ سبنا نو برکتاں نال ہمکنار فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم، اللہ جی میاں سید صاحب دی بخشش فرما، یا اللہ انہاں دی مغفرت فرما، یا اللہ میاں سید احمد نو جنت الفردوس اندر اعلی علیین اندر مقام نصیب فرما، اللہ جی انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرما، بھٹی صاحب دے چاچو جان دی آخرت بہتر فرما، اگلا جہان بہتر فرما، انہاں دی قبر نو انہاں واسطے جنت دی قیاری بنا دے، جنت دا باغیچہ بنا، اللہ قبر تے کروڑوں کروڑوں رحمتاں دے نزول فرما، انہاں دے لواحقین نو صبر جمیل عطا فرما، یا اللہ اللہ سونے اسی سارے انہاں واسطے سفارشی بن کے بیٹھے ہاں، سفارش کرن دے تیرے حضور، اللہ ساڈی سفارش قبول فرما لے، اللہ کسے معصوم بچے دی آمین قبول فرما، کسے سفید والاں والے دے حیا کردے آیا میرے بادشاہ، اللہ کسے سفید والاں والے بزرگ دی آمین قبول فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی النبی